دغستا مکان دے پا پورو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن دغستا مکان دے پا پورو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن اللہ بداوی بنداتا دغا محل میں جوڑ دیتا تا اللہ بداوی بنداتا دغا محل میں جوڑ دیتا تا دا زما احسان دے چپا دنیا نو بدی کول تلاوتنا دا قرآن دا زما احسان دے چپا دنیا نو بدی کول تلاوتنا دا قرآن دا غستا مکان دے پا پولو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن دا غستا مکان دے پا پولو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن یکڑی سفارش دلست کسانو دا خاندان دا خپل خپلوانو یکڑی سفارش دلست کسانو دا خاندان دا خپل خپلوانو دا زما احسان دے چپا دنیا نو بدل کول تلاوتنا دا قرآن دا زما احسان دے چپا دنیا نو بدی کول تلاوتنا دا قرآن دا غستا مکان دے پا پولو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن دا غستا مکان دے پا پولو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن یا پا قیامت بدی پا کارشی رازی بتان پاک غفار شی پا قیامت بدی پکار شی رازی بتان پاک غفار شی نندستا میدان دے قگا قلمن دوی نراش اکڑ خدمتنا دا قرآن نندستا میدان دے قگا قلمن دوی نراش اکڑ خدمتنا دا قرآن دا غستا مکان دے پا پولو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن لار حضور غاری حراتا پیغامی روڑلو دنیا تا لار حضور غاری حراتا پیغامی روڑلو دنیا تا دیر پا اللہ گران دے فہا یاسین باندی شوی صفتنا دا قرآن دیر پا اللہ گران دے فہا یاسین باندی شوی صفتنا دا قرآن دا غستا مکان دے پا پولو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن دا غستا مکان دے پا پولو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن اللہ دی مل شراہ جانا او ہدایت شو سعد اللہ جانا اللہ دی مل شراہ جانا ہدایت شو سعد اللہ جانا سشیرین بیان دے چپا تمام جہان کی نشت مثالنا دا قرآن سشیرین بیان دے چپا تمام جہان کی نشت مثالنا دا قرآن دا غستا مکان دے پا پولو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن دا غستا مکان دے پا پولو خیجا پا زبان وایا آیاتنا دا قرآن